شور بران نکن امساد سکول چنی ماما پانا صحیح کیا بنا پا بڑو چنی اندر اگر بیمات آسن تمن پیوا گھرے ڈاکٹر ان مگر یہ کو سان ہت مصیبت امساد کم تہ تو اون اس لکر وقت تم سات اس نیک میں گھر مز واپس می ہز تو تمن ڈیر وان تہ تم گھر تہ تم مگر تو پتہ چ گسان یہ فراڈ لیت چ گسان دان لی اس چنی والا کر واپس واپس ڈیر چ ضروری ایو اچھا جی اچھا اچھا مشکل خدا سن سوال حکومات سون کر چار وقت ڈرین دندری آب سی پھٹ اد کیا اہم وندس سمان سہ اندری وی ٹرنچن مز ترا پتہ کھسا واپس خدایس پہ اندر آسا ورنڈس تل ہوا بلا مشکل واریہ گا ترے ڈرین شالپور مہراجپور مگر ترین ڈرینن مز بنائے زی ڈرین شالپور تہ بنو مہراجپور بی تہ بنو مگر مہراجپور اے ڈرین اس آئی نظر انداز کرنا ڈاکٹر صاحب دن مے نا ات مز بنان کہین مہربانی کرت مہربانی کرت سون کوچ کر تو ٹھیک ونکس آب ست پھٹان مہربانی کر خطر یت کر تو کیسا اس بچن گا ونکس اضا اس ماجن بینن اضا یت گا پکنس مز کیسا مہربانی کرو اسن تو یہ ڈرین مٹیریل اگر پیو یہ سا یہ شٹرنگ پے یم ٹھیکدر صبن تل یہ واپس مٹیریل دپن مے پوس یت کم ملے آمت مے سا گھس نا برابدی ات کہین کیسا مہربانی کرو اسن تو یہ ڈرین ایپلیکیشن زا ژودہ مز ترم اس گو زا ژودہ پہ لڑان یت مگر ڈرین آئی نا کہین وہ گئی زا اکوہ مز آیا ڈرین مگر یم ونان سا گمت لیپس اس گئی امس مسرت کار میڈم نکھن تم وون اوتر سو ڈائریکٹر دوپن تھی گھو سرنگر یت سا گھس مین تھرو کہین سرنگر گئی تم ونان پوس گمت لیپس مے ون خدا سند پاس اس کیا بنی ات تھی وچو سون حال ونکس سون روڈ وچو تھی اس ونکس گھرن مز آنگن مز کچن مز ونکس آب اچان اس ونکس پریشانی حال گمت برائے مہربانی کرت یت کرتو کیسا اگر یہ پوس آمت مٹیریل یت پیو شٹرنگ پے دلیل کیا گئی اس بس اس یہ گزارش اس کرتو یہ مسئلہ حل السلام علیکم زا شرح پہ مہرجپورہ اے یس من زا شرح پہ اس ایپلیکیشن تھی لچم سہ گئی کمپلیٹ مال تہ انمو شٹرنگ تہ انمو مزور تمت انمو مے دت تمن گھر مزورن جائے گھر پنس دت مک جائے بہت بوزان مہرجپورہ اے یس کھنڈس گھر دت مک جائے امو ون شٹرنگ سہ تر پنس آنگنس مت تمہ پتہ گئی شٹرنگ گو بہ یہ وچ اکہ رات کس رات تر تھوت مے حض ٹھیکدر پان مطلب ٹھیکدر صبح کیا تروت یہ مال تھوت سوز دون مے گمت ات پوس کی کمی پتہ کھوت پہ ہیت چنک پہ کور ہت پہ مو کور ات پہ کچھ ایتراز ایتراز دس کی